متنازعہ ٹویٹ سرا گرفتار پی ٹی I رہنما ءُ سینیٹر اعظم سواتی ءَ را ودیک یک روشے جسمانی ریمانڈ سرا ایف آئی اے حوالہ ءَ کہش۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر اعظم سواتی ءِ جسمانی ریمانڈ ہم توسیع ایف آئی اے درخواست منظور کہہ۔ اداروں خلاف متنازعہ ٹویٹس ءِ الزام ہم گرفتار سینیٹر اعظم خان سواتی ءَ را دو روش جسمانی ریمانڈ مکمل بیو سرا جوڈیشنل مجسٹریٹ محمد بشیر ءِ عدالت ہم پیش کہہ۔ اعظم سواتی ءِ وکیل بابر اعوان ءُ علی بخاری عدالت ءِ سامویا پیش بیو ءُ کمرہ عدالت ہم وہی موکل اش ملاقات کہہ۔ دوران سماعت ایف آئی اے عدالت اش اعظم سواتی ءَ ودیک جسمانی ریمانڈ ءِ استدعا کہہ۔ ہمائی سرا جج ءَ استفسار کہہ کہ اے کیس ءِ فائل پکوئناں۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءِ جج استفسار سرا ایف آئی اے حکام فائل جج ءِ حوالہ ءَ کہہ۔ اسپیشل پراسیکیوٹر رضوان عباسی ءَ عدالت ءَ را بدانتہ کہ اعظم سواتی ءِ مصدقہ اکاؤنٹ اش ٹویٹ کہہ۔ ہمائی سرا پیکا ءِ سیکشن 20 ءِ تحت مقدمہ درج کہہ۔ اعظم سواتی تفتیش دوران تعاون نہ کنگ ات۔ اسپیشل پراسیکیوٹر راجہ رضوان عباسی ءَ دلائل مکمل کہی ءَ گوشتہ کہ ملزم ءِ حکام ریکارڈ سرا چی آتکتہ ہما بہ عدالت ہم پیش کنوناں۔ عدالت ءِ استفسار سرا اعظم سواتی ءَ جواب ہم گوشتہ کہ ما ہما موبائل لوش باہرا اچلیش چوں۔ ہمائی ہم جنک ءِ تصویر ءُ لوگ ءِ تصویر ءَ۔ من جدی منجنگاں تہ ٹویٹس مہ کہوں تہ اڑا ایشاں چے کپی۔ عدالت ءَ اعظم سواتی ءَ ودیک جسمانی ریمانڈ ءِ استدعا منظور کہی ءَ پی ٹی I ءِ سینیٹر ءَ یک روشے جسمانی ریمانڈ منظور کہہ۔